خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر ساتھ وفی کل ساتھ ولی اللہ فی حتی تسکنہ ورزقہ ونمت یا رب محمد والی محمد وعجل جتنے عزادار صف عزاد تشریف فرما ہو ایک صلوات باواز بلند تلاوت دعاواں دی قبولیت واسطے کوشش کرو سارے مل کے بلند ترین صلوات اجازت ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات للہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات بس بھائی چند دنہ دا مہمان رہ گیا زہرہ دلال آؤ آج حسین دے اس پتر نو مکان دے بنیے تاریخ لکھ دیئے کہ جیڑا اجے بولی نہیں بول سکتا ایک دعا میں منگی اور میں ہر مقامات کو دعا کی تھی اور اے جڑی دعا دا حصہ ہے آج دے دن دا آج دی رات دا اے جڑا ہوں میں موضوع شروع کرن لگا اے دے حصہ ہے اور اے دعائی میں اصغر دی بہن دی قبر تے منگی کدی ہائے نہ کرو میں مسائے دی ابتدا اسے دعا تو کردہ پہ صبح شام رو کے یو منگی کر مومنہ دعا ہون تشال وسے گھر حسین دا صبح شام رو کے یو منگی کر مومنہ دعا ہون تشال وسے گھر حسین دا آج دی رات دا صدقہ تو سارے واسطے دعا کردہ اس تو بڑی دعا کوئی نہیں دھیاں بہنہ ننار رلا کے مٹیاں تے باندھے ہو آؤ شبیر دادا کرام میں ممبر تے جھولی چاہ کے دعا پیا کردہ جتنے ٹور آئے ہو اتنے تک موت نہ ہوئے جدو تک شام دا بازار نہ ہوئے بڑی ہائے آمین میرے اللہ میں دوجی دعا پیا کردہ جنہوں شام بلاوے وقت اللہ نہ بلاوے یا دھی نہ لوے یا بہنہ نہ بڑی ہائے آمین جتنی بلند ہائے کر سکا دیا دریے آلے وقت دھیاں یا بہنہ ننار رلا کے شام دے بازار چو گزرے اتھے پتہ لگ سیا کیڑیاں اوکھیاں گزریاں لی اجروں کو میرا سیدہ ہاتھ نہ بنو اے تیرا معیار بن گیا تیرا مزاج بن گیا اے تیرے تے کرم علی دی دھیدہ ہن آؤ جیڑا موضوع ہے جیڑی دعا میں معصومہ دی قبر تے منگی شام حسین دی دھی دی رول موئی قبر آؤ معصومہ دی قبر تے میں جھولی چاہ کے پہلی دعا کیڑی منگی اصغر بھیڑ دے نالے بولے نکے نکے ہتھاں نال رسیاں اصغر بھیڑ دے نالے بولے آیت توڑے واسے چنہ سائیں آیت کر لو کھولے لاڈ پہ کرن شالا دوویں تسے بہن تے بھیرا
ہائے دا صدقہ اللہ عرفان بھائی نو حیاتی اللہ پتر دے بھائی واسطے بھی دعائے اللہ حیات نوکرہ صحیح نوکرہ اصغر بھین دے نال ابولے نکے نکے ہتھا نال رسیاں کھولے لاڈ پہ کرن شالا دو میں تس بھین تے بھیرا شالا ویسے گھر حسین دا لاڈ پہ کرن شالا تس بھین تے بھیرا ایک بین سنیا شالا ویسے گھر آدھا پیا ہر مذہب دا بین کرنے کا ہر مذہب دا قانونیو ڈیندے جرم نو دیکھ سزا او پر مسلمانہ وچ کربل دے قانون دیتے بدے اللہ راضی ہوئے بابا جی ادھے مجمع سطر نہیں سمجھی میں ایک باری پھر آکھ دینا تاکہ اگلی سطر تے سارے مل جاویں پر مسلمانہ وچ کربل دے قانون دیتے بدے سن سو جن دے گھر چھوٹی اولادے وہ ہے کر چھڑے آدھا پیا کیتا قتل معصوم کترے واری ویون دی ماں تے بھین گواہے وہ پہلے تیر مارا وال قبر پٹی کیتا خنجر دے نال جیندی بھینا دیا یسرا میں تا اج رج کے کھڑایا ہی کوئی نہ ہاتھ نہ بنو آزادارانہ نوکرہ ہاتھ نہ بنو آدھا پیا کیتا قتل معصوم کترے واری ان دی ماں تے بھین گواہے پہلے تیر مارا وال قبر پٹی کیتا خنجر دے نال ایک بند ہو رہے اس بندیاں نہ اے پھر پڑھ دینا صحیح جتنی بار یاداں آدھا پیا کیتا قتل معصوم میں کترے واری ان دی ماں تے بھین گواہے پہلے تیر مارا وال قبر پٹی کیتا خنجر دینا بابا جی او تا حد لگا سارے یہ سویڑ دے مکانی اتھے آندے یوے جڑا اس گھر نو روویں آوے ایک میں بند پڑھن لگا اور میں ہاتھ بدی کھڑا بندیاں پہلیاں 3-17 بے شک چھپ کر کے سن بند دی آخری سطر سمجھ چاہے پھر کوشش کرے آئے ہائے تیری اتنی بلند ہوئے جو اصغر دی ماں سن دعا دے کے جاوے بزرگا دے آئے ہویاں حق باطل دیاں کئی جنگاں تے لگ گئے جت میدان وغادا کیتے قتل جوان جوانا نے اے شیوائے موڑھ آخری سطر واسے منت کیتی ہے سیدہ منت ہے آدھا پیا جا پوچھ لے کل علماء تو اے کوئی قانون نہیں آدھا او ہوئے قاتل 34 سالان دا مقتول ہوئے چھے جیندی ماں دیا یسگرہ ماں کلی رہ گئی ہے واہ بھائی واہ واہ بھائی واہ نوکرہ بابا ہاتھ نہ بنو آدھا پیا جا پوچھ لے کل اوہ علماء تو اے کوئی قانون نہیں آدھا اوہ ہوئے قاتل 34 سالان دا مقتول ہوئے چھے پچھلا مائک بان کر سے میرا ادھا تھوڑا جی آواز بدا دے میں سیدہ اے ہاتھ بدی کھڑا آخری پر سے رہ گئے کوشش کرے آئے اگلے سال اس سے رونے جس جیندیاں ہونے تے میں ہر ممبر تے آدھرانا بشیعت جمعی رون واسطے ساری رات ہی روئیے سارا دن ہی روئیے تے کربلا لے اندیاں دکھاں چھاک ادا نہیں ہوندہ پہلا جملہ میں مضمون دا پڑھن لگا اس تو بعد ہی میں نے پتہ لگ سی میں مضمون دا رخ کیڑے پاس لے جاواں بزرگ فرمیندے ہوندے ہیں کہ اگر کربلا دی جنگ رباب دی جوڑی نہ ہوندی اگر کربلا دی جنگ اصغر تے سکینہ نہ ہوندے
بزرگاں دے لوگ اس جنگ نو نہ سیاسی جنگ قرار دیندے اگلا جملہ سن سو وادیان بھین رسیاں پا کے پھرا نوکے نیزہ تے چڑھ کے ہر گلی بازار وچ دسیا لوگوں کربلا جنگ نہیں ہوئی ظلم ہوئے صدقے بھائی صدقے نوکرہ عالیہ راضی ہو گئی ایک چھوٹی جی روایت میں پڑھن لگا سرکار سجادہ دن کے واقع کربلا تو بعد جتنی دیر تک میری ماں رباب زندہ رہی ہے ایک چھوٹی جی گٹھڑی ہان اللہ ہی رکھی سی کربلا تو لے کے شام شام تو لے کے ہائے عالیہ تو ہائے قبول فرماوے شام تو واپس مدینے وہ دن جب تک زندہ رہی ہے وہ گٹھڑی ہان اللہ کی وہ دن جدن میری ماں ٹوری ہے نا اس دنیا تو میں عالیہ دیں قدمت ہاتھ رکھیا میں کیا میں اجازت ہوئے تو میں گٹھڑی کھولا جس گٹھڑی نو میری ماں ہن توڑی ہان اللہ ہی رکھے ہے عالیہ دن کھول کیڑے جڑا ہے نہ کرے سجادہ دن میں گٹھڑی کھولیے تے وچو اصغر دے سڑے ہو چولے اصغر دے جھولے دیاں سڑیاں چھوٹیاں چھوٹیاں لکڑیاں جنہاں نو ہان اللہ کیا دیا یو میرا ایک دن نہیں ترے واری کو سن اللہ بچڑا 10 محرم میدان کربلا معصومان دا تسا بابا ٹبے کربلا تے بہ کے نا زخمی باں سر تے رکھ کے ہولے نہیں حسین بلند آواز نال فرمائے حل من ناصر ینصرنا شبیرہ دن کوئی ہے میں غریب دی مدد کرنا اللہ ہائے جیڑا بندہ جے توڑی ہائے نہیں کر سکیا تاریخ آدھی او دے حسین غریب سڑائے ادو اصغر پینگے چو تڑپ کے زمین تے آئے تے ارکان دے بھار ٹور کے پیادے بابا پتران دے ہوندیاں پیو غریب نہیں سڑے کئی منظر جٹھے سائے اللہ کدی نہ رو جڑے نہ دکھاں چ روندے ہو نہ واسطے دعا ہے کدی دنیا دے کسے دکھ چ نہ رو کئی منظر جٹھے اصغر دے ٹرندا علی دی عالیہ دھی جٹھے تے بی بی نہ وین بلند کیتے شبیر دے کن تے بھیناں دے رومن دی آواز پئی اکبر بھول گیا قاسم بھول گیا اونو محمد بھول گئے تے ابالے قدم چاہ کے نہ بھین دے خیمے چاہ کے بھین دا ہاتھ نہ کیا دن کیوں رونیاں ہو اجا تو حسین جیند ہے اللہ راضی ہو بھی ہائے کرنا بی بی آدھی تیرے اصغر روائے حسین آدھن کیویں بی بی حسین دا ہاتھ نہ پہ تے خیام میں چلے آئی ڈٹھا کیا ہے اصغر نہ کونیاں دے بھار پہ ٹر گئے تے حسین پتر نو چاہ کے ہاں اللہ کیا دن تو ہی سن گھد ہے جو تیرا پیو غریب ہو گیا ہے جواب سن سو معصومہ دا بھیرا نکے نکے ہاتھ پیو دی داڑی تھلے رکھ کیا دے بابا میں میدان لے چل میں انج پانی منگ سانجے میں دادی زہرا حق جڑے آئے بھائی مکان دے میں نوکر اصغر دے بابا میں میدان چلے چل میں انج پانی منگسا جی میں میری دادی حق منگے اتھائی نا بزرگ ایک وین کر دے دن پتر نو جس لے حسین ڈٹھے نا تے اصغر دا حوصلہ ڈٹھے تے شبیر دیاں نا ہنیوں لڑ پئی وہ ہنیوں لڑیاں نا تے بزرگا دیاں شاہ تسے پتر دا منہ چومیا کل سجن شبیر نو بھول گئے آئی یاد جوانی غازی دی دو اتھرو شاہ دے ڈول پہ گھر اولادی تے ہائے کریں آدھن وہ اتھرو ڈھے پہ رخ اصغر تے رخسار معصوم دے دھول گئے علی اصغر سمجھے اپانی ہیں دوویں لابھ معصوم دیکھو بڑی روحانیت ہے بھائی ذکر ہے مورالے دو وین کریے سے حسین حقل لیتی ہے رباب قدمہ تے ہتھ رکھ کیا دیئے جی مولا سیدہ دا تیرے پتر میرے نال میدان اچ پانی پیون پیا کوئی آخری حسرت ہے فرمایا ایک کو حسرت ہے میں پتر نو سونا جیا چولا پوا میری سین نا پتر نو چاہے تے پیا دیئے حسین تے عالیہ ہک لازہ میرا خیمہ خالی کر خیمہ خالی ہو گیا میری سین نا خوشک والچ کنگی کی تھی چولا پوا کے نہ چھوٹے جا رومال نال کمر بدھی چھوٹیاں چھوٹیاں تلوارن لٹکا کے پتہ ہی اصغر دی ماں کے آکھے پتر دا منہ چم کے پہ یادیے ماں نو سرخرو کریں تیر آوے نہ تے خود جھلیں تیر تیرے بابے نو لگا تے ہر کوئی اکسی رباب دے دودھ دی تاثیر ہے لب کھل استماع دے پاسے وے کیا دمہ ہکواری میدان اچ ونجن تا دے لوگ اکبر و قاسم نو بھول نہ لگے اجرکم من السیدہ علی حسین راضی ہو گئے اے میرا جملے جتنے پیچھے بیٹھے ہو آخر تک کھلوتے بیٹھے سارے ماتمی ایک باری سینے تے ہاتھ رکھے ماتم دا پتر نو تیار کر کے صحیح رکھے اس ہاتھ سے
मासूमा दा हथ लिया इस हाथ टुरदी टुरदी आई है शबीर दे खैमे केड़ा बंदे अजी जड़ा है न कर सके शबीर दे हाथां ते रखियस अली असगर मासूमा दा हाथ दितस आलिया सैन दे हाथ ते इंज झोली छंड के आदि के लो जिवें खाली झोली आई आ इंज खाली झोली वाली अजरो को मेरा सैयदा किसे गम में छाए न करो मामा भेड़ा नू नसीब हो जितने जवान है पे कर दियो असगर मैं नौकर जवान हाथ न बन मैं तेरा नौकर मैं नौकर सही मैं नौकर असगर दितस शबीर नू मासूमा दा हाथ दितस आलिया दे हाथ ते इमराउल कैस थी इन झोली छंड के आदि लो जिवें खाली झोली आई आ इवें खाली झोली वली बीबी आदि हुसैन मेरा असगर जाने ते तू जान आलिया सैन मेरी मासूमा जाने ते तू शबीर बिस्मिल्लाह ए जुमला मेरे आले पासे वेखण नाल तवज्जो रख दे सही शबीर असगर नु हां न लाए त्रै कदम टुरे न मामा भेणा तक आवाज गई ना उन्हां दे हिस्से दी गल ते मेरी सैन रुबाब अग्गों वल लई हुसैन मैं तन्नू रोकदी नहीं एक मिन्नत लेंदे हो हुसैन आदन हुक्म कर आदि मौला तुसां असगर नु चाहे सीने नाल अगर मेरी मनदे हो तो न मेरे पुत्र नु है हुसैन आदन क्यों चाहवाए जो बाबा दिए जितनी देर तक तुसी मैदान च वैसो मैं पुत्र दा चेहरा वेदी रस वाह भाई वाह वाह भाई वाह वाह भाई वाह किसे गम में छाए न करो किसे गम में छाए न करो शबीर पुत्र नु इंच आया तारीख आदि जिवें कारी कुरान नु चाहिए ते जदा हुसैन मैदान च आए ना ते शामी हस हस के आदे हुसैन अकबर जय पुत्र मरा के अब्बास जय भिरा मरा के ते हुण कुरान मेला घिदी आंदे ते हस हस के आदे इंदी कोई नहीं मननी मैदान दे विच भावें लाख कुरान विखावे इंदी मां वली आई हाथ रख पासे ते ए भी उठदा बहंदा आवे गाजी दे मातमी दा हाथ मैंने सर ते चाहिदा है कमीना हस के आदा इनू खतरा है भैन दी चादर दा तो टुर गया इस अब्बास भिराए क्यों जो डीगर वेले असा लुटनी है इंदी भैन दी पाक सैयदा हाजर देवे बाबा किसे गम में चाहे न करो जेड़े बे औलाद झोलियां फैलाओ अल्लाह औलाद नरीना ता फरमावे शबीर पुत्र नु इस तरीके नाल चाहे सैयदा दे मुसलमानो तुहाडी नजर च अगर मुजरम है तो हुसैन ई बाल दा केड़ा कसूर है ये तो जे बोली भी नहीं बोल सकदा एक घुट पानी दा दियो मत मेरा पुत्र बच पवे या दिन हुसैन पानी आप पीने बहाना पुत्र दा करदा है दरियाले सोच ही ना इन सकदे जो हुसैन दा 6 महीने दा पुत्र इंज बोले सी ऐ जुमला तेरी धरती दा जुमला आखिर तक मैं नहाए चाहिए आ दिन असगर पानी मंगे तो पानी देने पुत्र नु हाथ ते रख के आदे असगर मंगदे हो पानी ते बाबे वाले पासे वेख के आदे भिरावां दे कातलां तो मंगण ते बड़ा औखा हुंदा बाबा तेरा हुक्म है मैं नौकर सही उस भाई दी गल नहीं मजमे सुनी चलो मैं स्पीकर के खलोता मैं दस देना वो आदे 6 महीने दा बच्चा कितना सारा पानी पी सकता कोई बंदा सोचे तो सही सही नौकर आलिया राजी हो आदे बाबा भिरावां दे कातलां कोलों मंगण ते बड़ा औखा हुंदा बाबा तुहाडा हुक्म है मैं मंगदा शबीर पुत्र नु बिस्मिल्लाह पढ़ के ना गरम रेत ते रखिया असकर खुश्क जुबान दा तीर चलाया आदे ओ मुसलमानो मैं 3 दिहाड़ियां दा तस्सां एक घुट पानी दा दियो मत मेरी जान बच पवे वो आदन इतना दर्द आई ना मासूमा दे भिराज वो जालिम कंड करके रोवन लग पे ते एक बेन आदन यार इस बच्चे दा केड़ा कसूर है ये तो जब बोली भी नहीं बोल सकदा जड्डा पिसरे साध डिठे ना जो मेरी फौज विच बगावत पई होंदी है उत्थे आया जिथे हुरमल आई सारे आखो लानत बेशुमार इदा मोढा हिला के आदा एक कलामल हुसैन जल्दी कर हुसैन दी कलाम नु कत्ता कर जेड़ा काम हुसैन दे गाजी ने कीता वो शबीर दा 6 महीने दा पुत्र पिया करदा ऐ मैं सैयदा में हाथ बद्दी खड़ा हर बंदा जानदा है इमराउल कैस दी धी सैन रुबाबो मेरी सैन आई जिन्नू पीऊ दाज तीर कमान दिता ही तीर अंदाज पीऊ दी थी आई मां खलोती है खैमे दे बूहे ते हुसैन दे हथ ते शहजादा अली असगर बजुर्गा दे ने हुरमल ओ तीर कमान च रखे है जेड़ा जंगा च हैवाना ते चलाया वेंदा एक मैं सवाल तेरे ते होर करदा एक मैं पहले कीता एक हुण करदा कितना सारा गल होंदा 6 महीने दे बच्चे दा
साईं कितना सारा कितनी सारी गर्दन होती है 6 महीने दे बच्चे। इस ना तीर कमान च रखिया, मां डेदी पई इस छिक दी है, हाथ कमिया तीर ठह गया। इस फिर तीर कमान च रखिया, इस फिर छिक दी है, हाथ कमिया ठह गया। पिछले साथ आदे तू ते बड़ा वड्डा तीर अंदाज आवे, अज क्या थी गई? आद अगर ये गल पूछनी तो मेरे नेड़े आ, इशारा करके आदे ओ सामने वेख एक बीबी है जिंदा हाथ जख्मी पासे थे। वो आदे मैं तीर नू हिक छिक देना, वो कई बारी उठ दिए ते कई बारी बांध दिए ते हाथ बन के आदि ना मार मेरा 6 महीने दा बच्चा आदे तीर मार। इस तीर नू छिक दी है ना ते मां खलोती है खैमे दे बूहे ते, इस तीर अंदाज ना इन छिक दी है ते मां दी असगर होशियार। तीर मारन वाले दा निशाना तू ना तेरा बाबा है। इदो मां दी आवाज पेश करना ते उदो हरमल तीर कमान चो छड़े। बुजुर्गा दिन असगर उछल के गर्दन तीर दे अगे कीती है। आगा नसीम अब्बास फरमांदे ने इतना वजनी तीर आई, अगर हुसैन दा बाजू ना होवे आ जिन तीर वंजे हा उनाई सकीना दा वीर वंजे। आहा अजरुक मिन सैयदा, ए तुहाडी धरती ते अता है अली दियां धीयां दी जेड़े हाय करके पे रोंदे हो, ए तुहाडी नगरी ते अता है अली दियां धीयां दी। हाय उन्हें फरमाया इतना वजनी आई तीर, अगर शबीर दा बाजू ना होवे आ जिन तीर वंजिया उदाई सकीना दा वीर वंजिया। इतना वजनी आई तीर, तीर असगर दा गल चीर के ना शबीर दे बाजू चाण लगे। हुसैन पुत्र दा मुंह चुमे, असगर पानी पी ले। एक सतर होर पढ़ा सही, एक सतर मैं होर पढ़दा। शबीर नन्ना दे अली पढ़ के अपनी बांह जड़ी है ना वो तीर तो जुदा कीती ते असगर दी नजर पै गई। आदे बाबा एक मिन्नत लहावी, जदा खैमे जावे ना अपनी बांह दा जख्म मेरी मां नू ना विखावे। हाय हाय तुहाडे हौसले तो मैं बहना दे पर्दे कुर्बान कर दा, तुहाडे हौसले तो मैं बहना दे पर्दे कुर्बान कर। बाबा मैं मां नाल वादा करके आया, बाबा मैं तीर खुद झलसा। शबीर बिस्मिल्लाह पढ़ के ना पहले आखे जो 6 महीने दे बच्चे दा गल कितना सर होंदा, तीर दी कानी डिठी इस पुत्र दे गल च ते हुण आई वारी तीर कढ़ण दी। शबीर पुत्र नू रेत ते समाए। तारीख लिख दी है कि करबला च हर मरन वाले मौत दी आखिरी हिचकी शबीर दी गोद च लईए। हर दिवेरी हुसैन मुतमिन रहे। वो दिन जिसले पुत्र दे गल चो तीर कढ़ण लगे ना हुसैन वेख नहीं सकिया, हाथ पाया तीर दी कानी ते मुंह कीता आसमान वाले पासे। इदो तीर नू छिक दिती ते दुआ दे हुण तां राजी है। असगर दे गल चो तीर कढ़िया। अकबर दा बाबा तुहाडी हाय कबूल फरमावे। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। शबीर पुत्र नू हां न लाया, आबाद दे दामन छुपाया। तारीख दी 7 कदम हुसैन अगे टुरदे, 7 कदम पिछे टुरदे। औखा ते भावे सौखा नादे अली पढ़ के शबीर खैमे दे बूहे ते आए। ए मथे ते हाथ रखे, रुबाब जी मौला मैं तेरा शुक्रिया अदा करिया। असगर दी मां दी शुक्रिया अदा करनी ते अली दियां धीयां दा कर। मैं तो तेरी कनीज आ हुसैन आदे नहीं रुबाब झोलियां वाले पुत्र देवने बड़े औखे, मैं तेरा शुक्रिया अदा करदा। सैयदा दे रुबाब कम 2 रह गए। साउंड वाला भिरा थोड़ी मदद करे, कम 2 रह गए। कम 2 बड़े औखे। केड़ा केड़ा कम? हुसैन आदन एक के पुत्र दी मैयत चावनी, एक के पुत्र दी कबर बनावनी। हौसला वेखो असगर दी मां दा, जेड़ा अज ही पत्नी केड़े ख्याल च बैठे। हुण जुमला उस वास्ते अदी मौला तू सारे दिन दा भिरावां ते पुत्रां दियां लाशां चा चा के थक पे। मौला तू असगर नू चाह तलवार मेरे हाथ च दे, मैं पुत्र दी कबर बनावा। असगर दी मां तलवार लेके 4 या 5 कदम टुरी है। अल्लाह दा अरश हलिया। हुसैन अकल दी रुबाब पुत्र दी कबर न बनावी। क्यों मौला? हुसैन आदिन मताउन अलियां नस्लां इंज ना आखन एडा गरीब आई करबला मामा कोलो पुत्रां दियां कबरां बनवांदे। एक जुमला मैं बिस्मिल्लाह करें जी तुहाडे मातम तो सदके जावां। एडा गरीब आई हुसैन वो करबला मावा कोलो पुत्रां दियां। एक जुमला ही मैं होर पढ़ना है, उनके बाद वहन वहन किसी बर्दाश्त किया तो मैं पढ़सा, नहीं तो मुकान होवे सी असगर दी मां दी। अल्लाह न करे किसी मां या बहन दा छोटा बच्चा
ایک لازہ ہو جاوے ماں تو جدا مرشد میری گل دی تائید کرے آئے ایک لازہ ہو ماں تو نکھڑ ونجے نا پھر جڑا او پتر ماں یا بھین نو واپس مل دے تو اڈے تے سوال ہے او کیویں چین دیئے انج چین دیئے نہیں او انج چین دیئے تے کربلا دی تاریخ اچ اصغر جس لئے رباب دے ہتھاں تے آیا ہے پتر نو انچ آیا اس تے اصغر دا گل انج لہ گیا ہے تے پتر دے گل تے منہ رکھ کے پہ یادی ہے معاف کریں تیرے کھیڈن دی رہا ہے اجرکم من السیدہ میں ہر ممبر تے آدھا سر دماتم علی دیاں دھیاں دی حسرت ہے ہاتھ بدیا نالیا دے تے پھر دماتم سر تے کر نہیں سکی سر دماتم علی دیاں دھیاں دی حسرت ہے ذرا سر تے ہاتھ رکھ دے ہوئے اتھا ہی وین کر دا جی پتر دا گل لاندہ ویکھیا سی اتنا رنی ہے ناسگر دی ماں جس لئے پتر دا گل زخمی ویکھیا سی کہیں ویلے سجیو چم دی کہیں ویلے کھبیو چم دی تے جس لئے ماں رنی ہے نا زمین ہل گئی شبیر دے قدم رک گئے حسین پچھے مڑ کے ویکھیا تے رباب کدی سجیوں چم دی کدی کھبیوں چم دی حسین تلوار ریت چ گاڑ کے نا باندے باندے مٹی تے بہ گئے تے حسین ایک وین کیتا ہے او وین سناواں سیدہ دے رباب تو کف میں گانی ہے ذرا پتر نورو جھل جھل کے او نہیں ماوا دے دیاں پتران دے اتے زخمانو والے تیاری کری ماتم دی میں ایک وین کرا نو کرا نہیں ماوا دے دیاں پتران دے اتے زخمانو والے سیدہ من بے ہمت ازاداران دی مکان ہوئے جان پئیے اصغر دی ماں شبیر دے پاسے وے کے پیا دیئے تو سبانیو شریعت دے نہیں جرت جو میں سمجھا یا حسین بی بی پہ یادیے نہیں پیو دفنے نے آئیو پترانو نہیں لاشا چے تیری ہائے دی آواز آوے نوکر بابا ہاتھ نہ بنو بی بی یادیے تو سبانیو شریعت دے نہیں جرت جو میں ہاتھ پکڑو بھائی بی بی پہ یادیے نہیں پیو دفنے دے آئیو پترانو نہیں لاشا چے اے حوصلہ کربلا دیاں ماں نائی اے حوصلہ ہی نوکرہ بھیرا بی بی یادیے تو سبانیو شریعت دے نہیں جرت جو میں سردہ پرسا پڑھو بی بی پہ یادیے نہیں پیو دفنے دے آئیو پترانو نہیں لاشا چے نہیں پیو دفنے دے نہیں پیو دفنے دے بڑی کربلا بابا ہاتھ نہ بنو حوصلہ وین تو میں جے کرنے جتنی واری آنکھوں نہ کرا بی بی آدیے تو سبانیو شریعت دے نہیں جرت جو میں سمجھا اصغر دی ماں پہ یادیے نہیں پیو دفنے نے آئیو پترانو نہیں لاشا چے سیدہ دے رباب جی مولا سیدہ دے میری کانڈ دا اولا بڑھا کے ٹر دیا جملہ سمجھا ہے بھائی سیدہ دے میرا دل مات پیو رال کے پتر دی قبر بنائیے دریے آلے آلے مات پتر اصغر نو چاہ کے خیمے دے پچھلے پاسے آئین اور رومنا لیا حسین ارادہ کیتے میں اصغر دی قبر بناوا جبریل سر تو تاج لہا کے پیادے اللہ کیا ہوا حسین ہائے جنہوں نانا مہر تے چینا
اجازت دے میں شبیر نو پتر دی قبر بنا دے وہاں جبریل غازی دی شکل بنا کے عائشہ جی کربلا آئے قدمہ تے ہاتھ رکھیا دے مولا پچھے ہو نوکران دیا ہوندیا سردار قبرہ نہیں بنیں دے سیدہ دے جبریل میں بھلن والی ماں دا پتر نہیں جتنا جلدی ہوگی کربلا چھوڑ آدھے کیوں مولا سیدہ دے متا غازی سمجھ کے میری زینب باہرہ حوصلہ حوصلہ اتنی ہائے کر لوی بھائی نانا قبر اچ گواہی دے بھائی اصغر دے دکھان تے میں رج کے ہائے کر لئی سیدہ دے ٹبے کربلا چھوڑ ایک منت ماما بھینا گے جتنیاں پردے چاج اصغر دے دکھ پہیاں سن دیا ہو میں سیدہ کسے دا پترہ کسے دا بھرا پردیسیاں میں ہاتھ بان کے پیادا اگر کہیں دی جھولی کوئی چھوٹا بال ہوئے ایک لازہ زمین تے رکھے آئے اللہ جانے کہیں دے پاس نال اصغر دی ماں رباب ہوئے اچھا بین کر کے آکھے میں تیجر راج کے جائے ہی کوئی نہ آہا اجرو کو میں نہ سیدہ آ میرا بارہواں مولا آ میرا بارہواں مولا مومنہ دی مکان قبول فرما حوصلہ حوصلہ بھائی شبیر پتر دی قبر بنائی سیدہ میں دے حوصلہ ان آزادارن بھی دے حوصلہ میں جی روایت پڑھ لواں حسین ہن پتر نو قبر اچ لہائے ہن واری آئی کربلا دی ریت پاون دی پیرا تک ریت آئیے ماں وحدی رہیے زانوہ تک ریت آئیے ماں وحدی رہیے شکم تک ریت آئیے ماں وحدی رہیے گلے تک ریت آئیے رباب وحدی رہیے او دریے علیا جڑے ویلے اصغر دا منہ رہ گیا ہے ہن رباب کانڈ کر بی بی یادی یہ حسین تو جان تیرا اصغر جان حوصلہ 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 علی راضی ہوئے بی بی آدھی تو جان تیرا اصغر جان بن گئی اوکھی تے بھامے سوکھی قبر ایک سوال میں تیرے تے کردہ میں نے ہاتھ کھڑا کر کے جواب دیویں شبیر جو دفنایا مسلمان نہ دفن رہن دیتا ہے یا کوئی نہ بولو رہن دیتا ہے یا کوئی نہ ریاشہ جی یاران دڑی چڑھے انہ سار سانگت سوار کیتے ہیں یادیان مارے 72 ان سارے قطر ایک کمینہ دے میں ویکھیا کل خیمے دے پچھلے پاسے شبیر قبر پہ بڑھیں دا آدھے باتیں نہ لبسی 40 گھوڑے سوار منگا اونا دے ہتھا چالی نیزے دے وہ نیزے زمین اچ مارو جتھے حسین دا بچڑویا برآمد ہوئے سی او دریے لیا ادو 40 گھوڑے سوار ٹرے ہیں ادو سکینہ سارتے قرآن رکھے ہیں آدھیے میرے اللہ میرا نکا پھرا کریے بینڈ صحیح وین کریے صحیح نو کرا جتنی دیر تک میں آکھا اتنی دیر تک نہ لیا بھی آئے ایک وین دی اجازت دی بھی آئے بابا تو 40 گھوڑا سوار ٹر آئے انہاں دے ہتھاں 40 نیزے آئے انہاں نیزے زمین اچ مارے بزرگا دے آئے نیزے زمین اچ نہیں رباب دے جگر اچ پہ لگ دے آئے روے نالیا ایک کمینے دا نیزہ بھاری ہوئے ایدہ حق بندہ یہ گھوڑے تو لویا ریت ہٹاویا رباب دے پتر نوچاویا اس نیزے دی چوج دیتی ہے اصغر نو کے نیزہ تے آئے ماں وین کر کے پیا دیئے پیا تارا فجا ردا چڑھ سی اصغر پہ مرغ بلے ماتا پیا تارا فجا پیا تارا فجا ردا چڑھ سی اسماتا پہ مرغ بلے یا حسین پیا تارا فجار ایک باری ریاض سے آدھے ہاتھا لو ایکھو پیا تارا فجار ردا چڑھ سی اصغر پہ مرغ بلے سڑبو یا حسین بی بی پیا دیئے معمول مطابق ایک وین ہور کرا سائی ایک وین ہور کرا ایک وین ہور کرا جڑا جی نو کرا پیا تارا فجا ردا چڑھ سی اصغر پہ مرغ بلے سڑبو
معمول مطابق ماتم معمول مطابق اصغر دا سار نوکے نیزہ تے آیا تے ماں جھولی بنائیے بی بی آدھی آجا ویلا لے اسے گئے آجا ماتم کرو ماتم کرو ماتم ہاں اسے گئے جھولا تیرا جھولاوا کیوں رس گیا ہے ماتم آلال وار جاوا بابا جی ہکلا دا اس بچین جیسو لے او بادشاہ دا جھولا میں ایک وین کرن لگا جڑا بندہ جے توڑی ہائے جی آکھا آئے آلی راضی ہوئے بزرگا دن سیدادہ جھولیا لبال بڑے پیارے ہونے اور دریا لیا تیرے تے سوالے اصغر دا سار تے آئی نوکے نیزہ تے اصغر دا دھاڑ کتھے آئی ماں ڈٹھے تے روکے پیا دیئے آ میرا نازلی دہدی گرم زمینے زمینے او یا لال جھولی پاکے آلال جھولی پاکے او بالا دی چھا بناوا آجا ماتم حسین آ میرا نازنین او ڈاڈی گر سردہ پرسا پڑھو سردہ او یا لال جھولی پاکے لال جھولی پاکے او بالا دی چھا بناوا بابا جی تو سرو کے آئے جتنے ماتمی ہو یا جتھو تک میری آواز ہے میں وین کران تے ماتم دا سر ہاتھ تے رکھے آئے اور روے نہ لیا ہاتھ تیرا ماتم دا سر تے ہوئے اور روے نہ لیا ادھے اصغر نوکے نیزہ تے آئے ربا مو دا ماتم شروع کیتا ہے آلیا دیئے کیوں رونی ہے اصغر دی ماں پیا دیئے او امڑی نہ رج کے چاہ بھینا نہ رج کھڑا ماتا سیدہ نارد کھڑایا او جھولی دے لال دے کے جھولی دے لال دے کے او سکی سو دیا نہیں ماوا آجا ایک منٹ